ڳالھ پووی جو پلے، اڄ وی ہے تیݙے رلے۔ ڳالھ جے، ڳالھ جے، ڳالھ جے پووی پلے، اڄ وی ہے تیݙے رلے۔ تیݙے پیراں دے تلے سنگ مرمر ہے اساں۔ توں منیں یا نہ منیں، تیݙے نوکر ہے اساں۔ تھی کے بے پر ہے اساں، مارے ہوئے در ہے اساں۔ کوئی ارادہ، کوئی ارادہ چا ݙتا، سکھر وعدہ چا ݙتا۔ کوئی ارادہ چا ݙتا، سکھر وعدہ چا ݙتا، ݙکھ زیادہ چا ݙتا، دل کے پتھر ہے اساں۔ توں منیں یا نہ منیں، توں منیں یا نہ منیں، تیݙے نوکر ہے اساں، تھی کے بے پر ہے اساں، مارے ہوئے در ہے اساں۔ ڳالھ سݨ، تصور سویرا۔ سئیں فرمائش، بوچھݨ دے ݙوہڑے، ذرا غور کریسو، بڑی مہربانی۔ کہ تیݙے بوچھݨ دی تیکوں دھاں ݙینداں، تیݙے بوچھݨ دی او تیکوں دھاں ݙینداں، ایکوں چن سمجھائے ات کیا اے۔ تکاں تیں ݙو تیݙے چہرے ݙو، آندے اݙر تے آئے ات کیا اے۔ ہیندا کم اے سر توں سینے تئیں، ہیندے منہ ݙو کیا اے ات کیا اے۔ اے بوچھݨ ہے کوئی آمر نئیں، ہیکوں اکھ ݙکھلا اے ات کیا اے۔ ݙتی دھاں ہئی تیں میکوں بوچھݨ دی، ہاں بوچھݨ دی، او جیڑھا حال میں بوچھݨ نال کیتے۔ کٹ کٹ کے چھنڈکے میں بوچھݨ کوں، جیڑھا حشر میں ایندے نال کیتے۔ سݨ ملکن پھاکے بوچھݨ دے، ایکوں ای میں کھمب تے لال کیتے۔ پئی دھپ وچ بوچھݨ ڈھینگریاں تے، ہک ناظر تیݙی ڳالھ کیتے۔ تیݙے رسݨ تے میں توں وی ودھ سوہݨا، اللہ بھلا میاں، ہو یارا۔ تیݙے رسݨ تے میں توں وی او ودھ سوہݨا وے۔ سرکار عذاب نبھائے بوچھݨ، میݙے سر توں لا تیݙے پیراں تئیں کئی واری آئے تے ڳئے بوچھݨ۔ احساس تاں کرے شودا منتیں وچ، ایہو لیراں لبرا تھئے بوچھݨ۔ ہک ارشد ڈھول منیج پویں، ارمان کیہاں پچھے سائے بوچھݨ۔ تیݙے رسݨ تے میں، ڳالھ بوچھݨ دی، میݙا بوچھݨ شوق دا بوچھݨ ہا۔ ہا بوچھݨ ہا، ترس کیتا نیوی ترس آیا، کیتے ترلے سئیں تیݙے پیریں دے۔ جݙاں آکھی چا میں چم چا تے، سو لیراں تھئے تیݙے پیریں وچ۔ میں طارق آپ ہنڈایا نہیں، ہنڈ بوچھݨ ڳئے تیݙے پیریں وچ۔ تیݙے ناں دی چنری میلے ڳل پاتم۔ سئیں، ڳالھ بوچھݨ دی چلی پئی ہے۔ ݙوہڑے دا جواب ذرا غور کریسو۔ تیݙے ناں دی چنری او ڳل پاتم، او جچدی ڳئی، میں نچدی ڳئی۔ میݙے ݙند ݙند تے کھل وہڑ ڳئی، کھل پچدی ڳئی، میں نچدی ڳئی۔ ایجھی سینے عشق دی چڑگ لڳی، بھا مچدی ڳئی، میں نچدی ڳئی۔ میکوں ارشد نچݨ دا ݙا نہ ہا، وے دل نچدی ڳئی، میں نچدی ڳئی۔ توں نہ ہوندا، اساں نہ نچدے۔ ڳالھ نچݨ دی، ݙوہڑے دا جواب۔ توں نہ ہوندا، اساں نہ نچدے، ساکوں وقت پھرے تیݙی وتھ نچوئے۔ ساݙے پیریں گھنگرو ݙیکھ کرئیں، کہیں اتھ نچوئے، کہیں اتھ نچوئے۔ ہاسے ناچے نہ، نہ کرݨی ہئی، نسے نہ کیتی جے جتھ نچوئے۔ ساݙا نچدیاں اس تے ݙینہہ گزرے، کہیں کتھ نچوئے، کہیں کتھ نچوئے۔ اساں ناچے یار قلندری ہے۔ اللہ، اللہ۔ اللہ، اللہ، اللہ۔ اللہ۔ تیݙیاں جھوکاں دے وݨ ساوے۔ سئیں تصور صاحب نے آکھے، کہیں کتھ نچوائے، کہیں کتھ نچوائے۔ اساں کتھاں نچیا ہے؟ حضرت لال شہباز قلندر دی مزار تے۔ کیویں نچیا، ذرا غور کریسو، بڑی مہربانی۔ ڳالھ سݨ سویرا۔ اساں ناچے یار، او قلندر ہارے، وجدان ہووے تیکوں نچ ݙکھلوں۔ بے گرے پڑ تے نہیں نچدے وے، میدان ہووے تیکوں نچ ݙکھلوں۔ ہے بلھے شاہ استاد ساݙا، مکران ہووے تیکوں نچ ݙکھلوں۔ بھوئیں عامر تاب نی جھل سڳدی، اسمان ہووے تیکوں نچ ݙکھلوں۔ اے دی فرمائش دوستاں دی، ونڄے گیت۔ جیویں پیا توں ماہی منہ تاں ݙکھا ڳیا کر، کوئی تاں بہانہ کر کے ساݙوڑی آ ڳیا کر، کوئی تاں بہانہ کر کے ساݙوڑی آ ڳیا کر۔ پیا توں ڳل نال جیوݨ کوں لایا توں کر روزانہ۔ دیدار لا کے ماہی دیدار کرا ڳیا کر، کوئی تاں بہانہ کر کے میݙو وی آ ڳیا کر۔ جیویں پیا توں ماہی۔ پیش کریندے پئے بھائی دی فرمائش۔ توں تاں وفا کریں ہا۔ بڑی فرمائش خان یونس خان دشتی صاحب اور ساݙے پیارے دوست حاجی گل حسن صاحب، انہاں دی فرمائش۔ گیت دی توجہ کریسو۔ خان عبدالخالق خان، تہاݙی فرمائش سئیں۔ توں تاں وفا کریں ہا، زندگی تاں بے وفا ہے۔ توں تاں وفا کریں ہا، زندگی تاں بے وفا ہے۔ عمراں دا راز ہووی وے جانی، عمراں دا راز ہووی وے جانی، ہر دم میݙی دعا ہے۔ توں تاں وفا کریں ہا، زندگی تاں بے وفا ہے۔ توں تاں وفا کریں ہا۔ عمراں دا راز ہووی وے جانی، عمراں دا راز ہووی وے جانی، ہر دم میݙی دعا ہے۔ توں تاں وفا کریں ہا۔ خان دلشاد خان دشتی صاحب، انہاں دی فرمائش۔ سڑ سڑ تیݙے ہجر وچ ساری جہان وینداں۔ سڑ سڑ تیݙے ہجر وچ ساری جہان وینداں۔ اڑدی زبان پئی اے، سر تے کھڑی قضا اے، توں تاں وفا کریں ہا۔ زندگی تاں بے وفا اے، توں تاں وفا کریں ہا۔ تیݙی جدائی نال فارغ ڳئے دھڑے توں۔ تیݙی جدائی نال فارغ ڳئے دھڑے توں۔ جیڑھا طبیب ݙیدھے، جیڑھا طبیب ݙیدھے، اے مرض لا دوا ہے۔ توں تاں وفا کریں ہا، زندگی تاں بے وفا ہے۔ توں تاں وفا کریں ہا۔ ساݙے پیارے دوست گھوٹ شاہ دے وݙے بھائی، انہاں دی فرمائش پوری کریندے پئے، انہاں دے بعد ساݙے پیارے دوست انہاں دی فرمائش کیتی۔ اسیں ہاں قلندر دیوانے لجپال دے، اسیں ہاں قلندر دیوانے لجپال دے۔ اسیں ہاں قلندر دیوانے لجپال دے، اسیں ہاں قلندر دیوانے لجپال دے۔ علی دے گھرانے دے، علی دے گھرانے دے، محمد دی آل دے، اسیں ہاں قلندر دیوانے لجپال دے۔ اسیں ہاں قلندری دیوانے لجپال دے۔ توں حسینی، حسینی قلندر، تیرے دم دم دے وچ سمندر۔ ناں تیرا لے کے ݙیوے، ناں تیرا لے کے ݙیوے، پنج تن ٻال دے۔ اسیں ہاں قلندر دیوانے لجپال دے۔ اسیں ہاں قلندر دیوانے لجپال دے۔ علی دے گھرانے دے، محمد دی آل دے۔ اسیں ہاں قلندر دیوانے جناب چاکر صاحب، انہاں دی فرمائش، بڑی مہربانی۔ میکوں اے تاں ݙسائے جوڑ کیویں ٹھاسی۔ سر دوست دی فرمائش کیتی، انہاں نے کہ میکوں ایہو تاں ݙسا، اے جوڑ کیویں ٹھاسی، میکوں ایہو تاں ݙسا، اے جوڑ کیویں ٹھاسی، تیݙی شادی، تیݙی شادی دی عیش نہ روہی دا واسی، میکوں ایہو تاں ݙسا، اے جوڑ کیویں ٹھاسی، میکوں ایہو تاں ݙسا۔ جی، خیر ہووے۔ شادی، تیݙی شادی دی عیش نہ روہی دا واسی، میکوں اے تاں ݙسا۔ بڑی مہربانی، خان عبدالخالق دشتی صاحب، سرور خان صاحب۔ پاݨی ساݙے ݙیوے تے وڳیا، تیݙا کولر ٹھنڈے پاݨی ساݙے ݙیوے تے وڳیا۔ میکوں اے تاں ݙسا، اے جوڑ کیویں ٹھاسی، میکوں اے تاں ݙسا، اے جوڑ کیویں ٹھاسی، تیݙی شادی، تیݙی شادی دی عیش میں روہی دا واسی، میکوں اے تاں ݙسا۔ شہزادہ روہیلا لڳا شاہی دا پھیرا۔ تیݙی 2 کلومیٹر ساݙی ہکو لیلے بار، تیݙی 2 کلومیٹر ساݙی ہکو لیلے بار۔ میکوں اے تاں ݙسا، اے جوڑ کیویں ٹھاسی، تیݙی شادی دی عیش نہ روہی دا واسی۔ ساݙے پیارے دوست عبدالخالق صاحب دی فرمائش ہے، عبدالمالک صاحب، تمام دوستاں دی فرمائش ہے، خاص طور تہاݙی فرمائش ہے۔ ڳل نبھاوݨ دی ہوئی ای۔ آخری گیت، ایندے بعد حقی مکڑی تیار تھی ونڄے۔ ڳل نبھاوݨ دی ہوئی ای، دل ملاوݨ دی ہوئی ای، ڳل نبھاوݨ دی۔